عزادارو یاد رکھے، لڳیاں رہیاں کرسیاں، 1200 کرسی لڳی ہوئی آ۔ ابن زیاد کمینہ پیا پیندا ہا شراب۔ ݙوئے پاسے قاتلان حسین ہن تے سامݨے کھلوتیاں علی دیاں نونہاں تے دھیاں۔ اس آکھیا، انج کرو، مختار نوں لے آؤ۔ او نت آہدا ہا بھئی مولا دا میرے نال وعدہ ہے جو میں ملݨ آساں۔ بہت گھٹ ہے ملک اچ ویݨ کیتا، چونکہ شیعہ میرے منہ چوں برداشت گھٹ کیتا نے۔ اڄ ماحول ہک روحانیت تے درد مجلس اچ میں تہاݙے حوالے دو دے دو ویݨ۔ دروغے زندان بھڄ پیا، جیویں زندان دا جندرا لاہے تے مختار رو کے ڳل پیا کریندا۔ ڳل سݨسو، زنجیراں تے متھا مار کے آہدا، زینب دا بھرا، تیرے ملݨ دا وعدہ تاں اڄ دا نہ۔ واہ بھئی واہ، ماں حسین دی بھئی تہاݙی اے ہائے قبول کرے۔ الحمدللہ، بسم اللہ کراں۔ پورے مجمع اچ میں کوئی چہرہ ایسا نظر نہیں آ رہیا جس تے غم نہ ہووے اور اکھ اچ ہنج نہ ہووے۔ مولا تہاݙے ملݨ دا وعدہ تاں اڄ دا نہ۔ دروغے آکھے، مختار آ میرے نال، دربار اچ سݙے۔ عزادارو ٹرے، ہتھاں اچ ہتھ کڑیاں، پیراں اچ ٻیڑیاں تے ڳل اچ طوق۔ مختار آہدا، میں کوفے، چونکہ امیر کوفہ بھی ہا، امیر ترین ہستی بھی ہا، شیعان حیدر کرار اچ بہت بڑا نام بھی ہا۔ جیویں آیا بازار اچ نظر آیا، دیوار تے رت نظر آئی۔ جیڑھے 24 سالاں دے کڑیل جوان ٻیٹھے، میں تہاݙے کاݨ ہک جملہ آہدا، ہک مقام تے نہ کجھ خون دے قطرے نظر آئے۔ مختار رک ڳیا، دروغہ آہدے، رک کیوں ڳیا ہیں؟ آہدے، انہاں قطریاں چوں خوشبو پئی آندی ہے، جیڑھی کوفے مولا حسین دے عمامے چوں آندی آ۔ کون ہائے کرے؟ میں بسم اللہ کراں۔ اللہ بھئی تہاݙا ماتم قبول فرماوے، جیندے مذہب جائز او کرے۔ الحمدللہ، الحمدللہ۔ ہک دعا منگو، شالا کوئی وسدا ہووے تے اجڑے نہیں۔ شالا کوئی نہیں، تے دھیاں تے کسے دیاں وسدی ہوون تے شالا گرم ہوا انہاں دے بوہے نہ لڳے۔ دھیاں دے درد غیرت آلے ٻیٹھے ہو، سمجھدے ہو۔ تے جے کوئی مل جاوے تے وت اچانک نہ ملے۔ شالا پتہ ہووس بھئی میرے سڄݨ تے اوکھا ویلا آیا، اجڑ ڳیا، اڄوکا ویلا ہے، وت ہور ڳل ہوندی، ورنہ کوئی یکدم وسدا سڄݨ سامݨے اجڑ کے آ جاوے تے بندیاں نوں ہک واری اپݨے حالات دا سمجھ نہیں پئے، میں کیڑھے مقام تے کس نال مل پیاں، وسدا تے کیویں آ تے اڄ کیڑھے رنگ اچ۔ عزادارو یاد رکھے، امیر مختار دا پہلا قدم دربار اچ آیا۔ یاد رکھے، 600 بندے کرسی چھوڑی۔ ہر کسے آکھیا، راہ دیو، مختار آ ڳئے۔ رستہ دیو، مختار آ ڳئے۔ ہس لیݨا سوکھا، ہائے کرݨی ٻہوں اوکھی۔ فضا دی بدل کوئی نہیں، بارش کوئی نہیں، میری کنڈ پاݨی نال پُس ڳئی ہے۔ فضا دی مڑ کے ݙیکھاں، زینب دے ویݨ بلند ہے۔ جیڑھی آہدی ہئی اماں منگ دعا، شالا۔ الحمدللہ، الحمدللہ۔ کریائے ماتم جائز ہے، میں ہک ویݨ کرنا ہے، کرنا تہاݙی محبت اچ ہے۔ میں بسم اللہ کراں، آہدی اماں منگ دعا، شالا زینب مر ونڄی۔ تھک نہ پئے تاں ہک ویݨ مہر آلا کیتی ونڄاں۔ فضا تڑپ کے آہدی ہے، تیں بازار اچوں گزاریا نے، توں موت نہیں منگی۔ پیکی ڳلی چوں رسیاں پا کے لاہیاں آئیں، موت نہ منگی۔ رباب نوں پتھر لڳدے رہن، موت نہ منگی۔ اللہ دے ناں تے ݙسا، ہݨ تاں میری کنڈ مگر ہے، موت کیوں منگدی ہیں؟ ہتھ رکھ دیو تے سینے پیارے نہ کرائے۔ آہدی اماں بوہے تے ویکھ، میرا بھرا آ ڳئے۔ اماں میں ایݙی غریب ہاں، میری چادر لہہ ڳئی ہے۔ آواز آندے اڄ غازی ہووے ہا۔ حسرت ہے، حسرت ہے علی دیاں دھیاں دی۔ الحمدللہ، میں بسم اللہ کراں۔ جیڑھا عزت عالیہ نوں ڄاݨدا ہے، ہائے کیتے سوا نہیں رہ سڳدا۔ آخری 2 یا 3 منٹ دی مجلس، شیعہ سنیاں یاد رکھائے، غریباں دے ویݨ ودھ ڳئے۔ مختار تخت دے سامݨے، ابن زیاد آہدے، کجھ منگ میں ݙیواں۔ آہدے، خبردار، ایݙا دعویٰ کرݨ آلا توں کوئی حسین ہے؟ ہݨ جتنے جوان ٻیٹھے ہو، میں تہاݙے ونڈے دا ویݨ پیا پڑھداں، جݙاں آکھیا توں کوئی حسین ہے؟ اس ویلے ابن زیاد آہدے، جے حسین ہووے ہا تاں منگ لویں ہا۔ آہدے، مولا ہوویں آوݨا تے ضرور منگا تے سنبھل جا، میں تیری حسین نال ملاقات کراواں۔ ہݨ سݨدے پئے آئے، میرے استاد پئے پڑھدے ہن، شیعہ تاں بھل کے شراب نہ پیویں۔ مختار ماتم کر کے آہدے، زینب دا ویر ہووے آ، بندے شراب نہ پیوے نا۔ کیڑھا شیعہ جیڑھا ماتم نہ کریسی؟ تخت دی تلویں پوڑی توں ہک کپیا ہویا سر چایا، سامݨے کر کے آہدے، زینب دا ویر ای۔ آواز آندا ہے، ہائے او غریب حسین۔ جائزے حوصلہ، ماں حسین دی راضی نے۔ بھلا انہیں جیڑھے سر تے ماتم کریندے ہو، حسرت زہرا جائیاں دی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، شالا کسے غم وچ ہائے نہ کرو۔ لکھ ویری آقا دے سنڄاݨ، زینب دا بھرا اے، منگ لے کے منگدا اے۔ تاریخ دا بیان ہوویا، وسیم عباس دا بیان ہوویا، میں کدی نہیں آکھیا مختار بھل ڳیا۔ جیویں نور امامت تے نظر پئی ہے، آخری ویݨ جنہاں ڳلیاں بازاراں چ ماتم کرݨے، جیویں نظر پئی ہے، مختار اللہ اکبر دا نعرہ بلند کیتا، پک لڳیا، نبی دی دھی دا ویڑا برباد ہو ڳیا۔ ہک سپاہی توں تلوار کھتھی ہے، ارادہ کیتا ہے میں جنگ کراں، مختار آہدا یا میری کنڈ تے دو کڑیاں آلے ہتھ آئے۔ ہولے ہولے آواز آیا، چاچا جنگ نہ لڑیں، میری بھیݨ رل ڳئی ہے۔ چاچا جنگ نہ کریں، میری ماں دا ماتم۔ اے مکان ای، اے مہر ای علی دیاں نونہاں تے دھیاں دی تہاݙے تے۔ میں بسم اللہ کراں، مختار آہدا کون ہے مینوں چاچا سݙݨ آلا؟ سید آہدا میں دو ݙیکھ، میں حسین دی پڳ دا وارث سجاد ہاں۔ مختار آہدے میں ارادہ کیتا ہے منہ پچھاں کراں تے زیارت کراں۔ کنڈ تے ہتھ رکھ کے آہدے، چاچا ہر کوئی ویکھے، پچھاں توں نہ ویکھیں۔ مختار آہدے ناراض ہے، رت ودھ پئی ہے، تڑپ کے آہدے، کلھا تاں نہیں دربار چ زینب ہائے آئی ہوئی ہے، گھن نو بھرڄائیاں۔ ہائے نال ہن ڳل وچ رسیاں۔ آخری ویݨ جیڑھا میری ماں حکم کیتا ہے، جیڑھا ماں حکم کیتا ہے تہاݙے حوالے چا کراں۔ ماتم دی تیاری ہے، کر لیسو برداشت، کرو سوال، کیڑھے ویݨ دا حکم کیتا ہے؟ کسے دی ماں ہے، میں پیا دی وسیم عباس ضرور پڑھے، نہ جوڑ بازار رت زینب دا، او بے وس بازار رچ آ ڳئی اڳوں شام دیاں وسدیاں۔ جی میں بسم اللہ کراں، میں لکھ ویری آکھاں، مختار آہدے کوئی ڳالھ نہیں کریندا۔ ویکھو جیڑھی پتر دے جنازے دی انج نہیں روندی، او زینب دی غربت تے ماتم پئی کریندی ہے۔ امیر مختار آہدے، ہکے ڳالھ دا جواب ݙے، او کن ڳیا ہئی جیندی انگلیاں نپ کے ہایا ٹرݨا آپ سکھایا، میں ویکھ رہیا وو وچ کوفہ دے، مینوں نظر عباس نہیں آیا۔ تڑپ کے آہدی ہے، لتھا پر کٹوا۔